کلکم راع، مارا رسی چہ جناب رسول صلی اللہ علیہ وسلم فرموداتا کہ چہ شما ہر یکی ذمہ وار ہے۔ راعی منا، راعی چون ہے؟ شبانگا گوش۔ شبانگا چہ آئی پس و دلوتاں جست بی، بیگاہ کہ رمگ کیت، فلانی کرک گاریں، فلانی بٹک گاریں، فلانی فلانک گاریں، جست کنت، پس کجا بی؟ ہما کوہ گیابانا اگر پسی حیوانے زیت، آئی شنک کجے؟ جست کنگ۔ ہمے پیما اے امت ءِ ہر فرد ءَ را چہ آئی چاگرد و ماحول و مردمان جست کنگ۔ چہ وتی اولاد ءَ، چہ وتی خاندان ءَ، چہ وتی ہمساہگ ءَ، چہ وتی شہر و ملک ءَ، چہ وتی قوم و علاقہ ءَ، چہ بنی نوع انسان ءَ۔ تو ذمہ وار ئے او بنی نوع انسان، ورگ و درگ ءِ خاطر ءَ نہ، پہازگ و گور و خیر ءِ واسطہ۔ اللہ اکبر۔ اے کار کنگی۔ دگہ یک بابے، الصدقۃ قبل الرد۔ مالے وتی ہستی اللہ راہ خرچ کنگ پیسر چہ ایشی کہ کسے ارا قبول مکن کہ من نہ لوٹاں، من نہ پیت، من حاجت نیست۔ چہ آ دمانا و پیسر صدقہ۔ ادا بچار۔ حارث ابن وہب، صحابی جلیل، قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول، جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم را من اے گوہر افشانی حالت تہا دیست کہ واجہ سخاوت کنگا ات، فرمانینگا ات کہ یأتی علیکم زمان یمشی الرجل بصدقته فلا یجد من یقبل، فلا یجد من یقبلها۔ مردا وتی صدقہ دستایاں، وتی زکات مالی دستایاں، زرانی، سہرانی، ڈالرانی، فلانانی۔ درکیت، غریب بزگی گندا دیانش۔ فلا یجد من یقبلها۔ درے ملکا یک پہ یک گردی، بلے نہ گندی چوشیں مردمے کہ اے صدقہ یا قبول بکن۔ ہر کسی گورا کرو گوشی منا حاجت نہیں، ما نہ ضرورت۔ تنا اندازہ ای کہ یقول الرجل، ہنچی مردمے آخر کار ارا دست کپی کہ یک گپے گناہی جنت بس۔ اگر ہر کجا کرو وجہ یہ زکات مالاں زوری گوشی نہ۔ آخر وڑ یک مردمے دست کپی ارا ہمے پیمے کہ آ آرا گوشی، ما صدقہ کنوں کر گوشی، لو جئت بها بالامس لقبلتها۔